انا يا ريوا خور جاغا كيتي ازوزي هيرا زمان يا ولي ازوني ولي امتان ماربيل سوزينيان يالو تو چترار تو همين نياب زوم چيني كيتا نيرا انگيتي كير ديتي سوزي امتان ماربيل او شكل اختيار گوري امتان زمينيان هيا موش سب كتاب يلو هيرا صفائي كونيان هيرا هبرار هاني زه هو تلا سيرا شو جا هيا همو هان زه هيا وروسرا بيتوني وسرا همو دويان هيرا يي چو کشتی دیشنی امیت سینا هیوش کی گرا بوتانی نیگو بجه یا خور کیو بجه البت استعمال کرون بویان دیکھو ہے یہ سب کتاب راکٹ آیا کتی شیر ہے آیا اس کیا کی شیر کرین کرین کیا کی شیر ہمو زاریا ہمی بہتان ہے اس نایان دے گالیان دے لوٹ کنیان گالیا کتی شیر ماشاءاللہ وہ زبردست سب کتاب دیکھو پاہر آئے برار واش کہیں کہ وہ ناب تول کوری ہاں ارے ایلو مشینو ذرا ہے بہتو آٹھ کوری ہے سنی کی ایلو گیر دیتی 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 انہیں اچھا ہمزم سوزے نہیں بہت زبردست ہے پچھی میں آیا ہو پیلا لو چلے نما سر ہو تے تیارے رن ناپ کا نیرن سوزے کراچی تے ہے سو پھائی گرو تے اس کے ایلو آیا بہت تو گیر دیتی ہے سنی وہ ہو حساب ہو سرا ہو موٹائی ہو حساب ہو سرا گیر دیتی ہے تو ہم کیے دا چناو یو نیرا نس کوین ہائے سب کتاب یالو ہرا لوڈ مشین ہے می کیا اسو ایا کیا اس ناری می کی ایا کیا اس ناری ہے کیا انسا ایا مشین او ہے اور گیر دو ہے نا آیا گیر دیتی تیار کن بلو امیدان چناو یو خمینی تلیم مرحلہ چھے ایرا ای تنہا گیر و حیا دویا مرحلہ
لاش يوغاني هاي الرضا لك. ايوه عمو، كان هاتش نيكو سيستم.